بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے اپنا یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا آں ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے ولاگ نا اساں کرنے آں آغاز۔ اج میں تساں دسنا کہ اساں موجود ہیں اس وقت پٹھوار نے علاقے وچ۔ اساں نا کوئی ٹور سا بیول نی سائیڈ پر اور اساں واپس جلے گھر نی طرف آئے آں۔ اس ٹائم تقریباً 11 نا ٹائم ہے اور اساں رستے وچ اساں آیا کہ سموٹ آلے رستے جلنے آں، کیونکہ سموٹ جڑا گراں آ چوہدری محسن فاروق نا مرحوم نا گراں آ۔ اور اس وقت تساں تکی سکنے ہو پچھے جڑی قبر، تساں جلنے آں، اتھا وی تساں دسنے آں کہ اس قبر نی اساں کوئی چند تصویراں تکی اساں فیس بک پر کہ اسی تیار کرنے پہ، مقبرہ اسی بنایا جائی رہیا۔ تے اساں آخیا چلو اج آئے آں تے اپنے ویورز کی دسنے آں۔ چوہدری محسن فاروق مرحوم کی تساں جاننے ہو کہ آلریڈی اے جڑا بندہ پورے پاکستان نے اندر اس نا ناں والی بال نی دنیا چ مشہور سا اور آزاد کشمیر نے کونے کونے وچ ہر بندہ چوہدری محسن فاروق کی جاننا سا۔ اور جس ٹائم چوہدری محسن فاروق کسے گراؤنڈ نی زینت بننا سا تے ایک ہی آواز ہونی سی، "آیا، آیا، سموٹ آلا آیا۔" تے ہن جلنے آں، تساں انہاں نی قبر دسنے آں اور دعا منگنے آں۔ تے اس تو بعد اساں جس ٹائم گئے ساں، اساں سوچنے سے شاید اتھے کوئی بندے ہوسن کم کرنے آلے، چلو انہاں کولوں وی پچھی گھنساں۔ کیس نی جڑی ڈیٹیلز ہے، او اس وقت اساں کی نہیں پتہ ہی، کیونکہ کوئی پتہ نہیں، جڑے دوست ہیں انہاں نیاں کوئی ویڈیو دو چار ریلیز ہوئیاں ہیں، جنہاں پر الزام لایا جانا سا کہ اے بندے قتل وچ ملوث ہے۔ اجے تک حقیقت کوئی سامنے نہیں آئی سکی ہے۔ تے انہاں دوستاں قرآن اپر ہتھ رکھی تے آخیا کہ اساں اس نا قتل نہیں کیتیا۔ بہرحال اس نے متعلق، قتل نے متعلق یا جو کچھ بھی ہے اس نے معاملات جڑے بھی ہوئے اس نے متعلق تاں نہ دسی سکنے۔ لاسٹ پر ایک تساں کی میں بہت اہم پیغام دینا ضروری سمجھنا آں، بہت ضروری آ۔ ویڈیو لاسٹ تک تکیا۔ اساں چلنے آں قبر پر، جلی تے دعا منگنے آں۔ قبر نے دسنے آں، نال جڑا قبرستان آ، او وی دسنے آں، اور جڑا چوہدری محسن صاحب نا مقبرہ بنایا جائی رہیا، او وی دسنے آں۔ تے ہن اساں چلنے آں قبر نی طرف۔ پڑھو لا الہ الا اللہ، وچ قبر دے دل گھبراوے گا، وچ قبر دے دل گھبراوے گا، اوتھے کوئی نہ سانو بچاوے گا، اوتھے کوئی نہ سانو بچاوے گا، اوتھے کملی والا آوے گا، اوتھے کملی والا آوے گا۔ پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ ہاں جی ویور، تساں تکی سکنے ہو اس وقت اے قبرستان جڑا سارا موجود آ، جڑا تعمیراتی کم آ، او جاری آ مقبرے نا۔ اور چلنے آں اساں قبر نی سائیڈ پر، تساں کی دسنے آں۔ اے جڑی سامنے قبر ہوئی چوہدری محسن فاروق نی ہے۔ اے آلی قبر، والی بال نی دنیا وچ بڑا ناں سا اس بندے نا۔ اور بس موت، حادثاتی موت ہوئی ہے یا قتل ہویا، جو کچھ بھی ہویا بس۔ اور اس سائیڈ پر بھی قبراں موجود ہیں اور تساں تکی سکنے ہو کہ ایک مقبرہ جڑا بنایا جائی رہیا، اس نے پلر اور پائے جو کچھ بھی آ، او اس وقت لگی چکے ہوئے۔ اور باقی تساں میں دسنا ساتھ نال ادھر کچھ اور بھی قبرستان موجود آ، اور اس سائیڈ پر بھی کچھ قبراں موجود ہیاں۔ تے ایک دفعہ پھر تساں تکی سکنے ہو چوہدری محسن فاروق نی قبر، ماشاءاللہ اجے بھی پھلاں نال اور چادراں پر تے مختلف اس نے پر چیزاں اجے بھی پیاں اور ایک جڑی مہک ایک پھلاں نی، او ماشاءاللہ اجے بھی بڑی پیاری اچھنی ہے۔ اور ہن اساں دعا منگی کنے آں، پھر تساں نال مڑی حاضر ہونے آں۔ ناظرین، اساں دعا منگی ہے اور تساں کی اے دسنا، میں ایک لازمی تساں کی دسیا سا کہ میں ایک گل دساں، بڑی لازمی ہے۔ اساں یوٹیوب پر، فیس بک پر، ٹک ٹاک پر بے شمار چوہدری محسن فاروق نیاں اساں ویڈیو تکنے آں، اور جڑیاں پہلے والی بال نیاں، او تے چلو ٹھیک ہے۔ اس تو بعد اساں کچھ ایسیاں ویڈیو بھی تکنے پے آں کہ جنہاں پر چوہدری محسن فاروق نے فوٹو لائی تے بندے اپر گانا لائی انہیں جو کہ انہاں نا پسندیدہ سا، جو کہ سراسر غلط ہے۔ تساں اگر کوئی ویڈیو انہاں نی بنانی وی ہے، انہاں نیاں پکچراں لانیاں، انہاں پر کوئی کلمہ لائی، نعت قوالی، اس طریقے نیاں وی بے شمار چیزاں ہیاں۔ لازمی نہیں کہ تساں انہاں نا پسندیدہ جڑا گانا سا او لائی تے تساں انہاں واسطے عذاب بنانے ہو۔ تے اس طریقے نال اے عمل نہیں کرنا چاہیے نا ہر بندے کی، کیونکہ تساں بے شمار بندیاں تکیا ہوسی، اس اپر کسے بندے اج دن تک اے نہیں آخیا کہ اے چیز غلط ہے، جو کہ میں تساں کی اے انفارمیشن دینا ہاں جو کہ سراسر غلط ہے۔ پلیز، پلیز، اے اس طریقے نی تساں ویڈیو نہ بناؤ، جو کہ تساں واسطے وی غلط ہے، تساں واسطے وی عذاب ہے اور چوہدری محسن فاروق واسطے وی عذاب ہے۔ بہتر اے ہے کہ تساں انہاں واسطے اگر کوئی کم کرنا ہے تے درود شریف پڑھی تے اپنے گھروں ہی دعا منگی چھوڑا کرو، اس طریقے نی ویڈیو نہ بنایا کرو۔ اگر اچھنا ہوئے تے سموٹ نا جڑا گراں آ، بالکل مین روڈا پر انہاں نی قبر موجود ہی۔ اور تساں سموٹ کسے وی جگہ پچھی سکنے ہو، تساں کی دسی چھوڑسن کہ انہاں نی قبر کتھے ہی ہے۔ اے سامنے قبر موجود ہی، ماشاءاللہ پھلاں نال تے اور چادراں نال، رنگین چادراں نال اجے وی قبر اس طرح تے جس طریقے پہلے ٹائم بنتی سی، اس طرح اجے وی موجود ہی۔ تے دعاواں وچ ضرور یاد رکھے۔ تے چوہدری محسن فاروق واسطے دعا کرے، اور جڑا اس نا کیس اجے تک اگر پینڈنگ ہے، تے او کسے پاسے لگا ہے، جو کچھ وی آ، انہاں نے والدین جڑے، اللہ تعالیٰ انہاں کی وی، انہاں نا جوان پتر فوت ہویا وا، اللہ تعالیٰ انہاں کی صبر دین، تے اور چوہدری محسن فاروق کی جنت وچ اعلیٰ مقام دین، اور انہاں نے صغیرہ کبیرہ گناہ معاف کرن۔ تے دعا وچ میکی بندہ ناچیز کی وی ضرور یاد رکھے۔ انشاءاللہ تساں نی اگلی ویڈیو چ ملاقات ہوسی۔ تب تک اساں دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔ ٹر گئے یار محبتاں والے، محبتاں والے، تے لے گئے نال ہی ہاسے، ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، یار محمد، تے جائیے کیڑے پاسے۔